بابا السلام عليڪم دوستو اڄ ڪلهه جيئن ڪير گذاري ويندو آهي دعا تي وڃن ٿا اها به هڪ سٺي ڳالهه آهي پر تقريبن روايت ٿي وئي آهي ان تي هڪ معنيٰ مزاحيه ٺهيل آهي ياد پيو اچي جنهن جو ماڻهو گذاري وڃي ڪو غريب آ ڪو ڪيئن آ چانهه به انهي جي پين ٿڌو به انهي جو معنيٰ سمجهه هن دور ۾ ڪنهن غريب جو ماڻهو مري وڃي ته بازار ۾ آ ويچارو سو هو ته ٿورو پئسي وارو هو ته تڏي تي ويٺا هوندا آهن ته پاسي مان ويهي وڃي چوندو اٿس وا وڏي رش هوندي آهي ته هو چوندو آهي پاسي واري کي چوندو آهي جيڪو مالڪ هوندو آهي معنيٰ ڇوڪرو ويٺو هوندو آهي ان گهر جو ڪو سسٽم اهڙو هوندو آهي ته ڀاء ان کان پڇندو آهي ڀاء پاسورڊ ٻڌاء انٽرنيٽ هلايان هو چوندو اٿس يار خدا کان ڊڄ هي وري چوندو اٿس ڀاء اسپيس سان يا سڌو لکان سو دور اهو اچي ويو آهي الله پيو ڏي معافي سڀني دوستن کي سلام خدا حافظ.